خمو نقهي هاليلويا داويد كوميلو دقيف كاني خمو تسئ مالتي هاليلويا زي متساقا سلازلوي بغويتا بيسوع كريستوس እግዚአብሔር ደጊፍ ካልና በህይወት ከነበር ረዲ ካልና እኻሞ እግዚአብሔር ነመስግነ ካሉና ግብርኻ ከነዘንቱ እግዚአብሔር አምላክ ክብርኻ ክነግር አማከልና ስለዘለኻ ጎይታ ተመስገን በነገር ሁሉ እግዚአብሔር አምላክ ክብርን ይበካሉና ማዓልትና ጊዜና ሁሉ ሕሊፍና ንህበካ እግዚአብሔር አቦሎም ሕጅ ድማ ቃል አምላክ ክንማሃር እግዚአብሔር አምላክ ንልቦናና ንምስተዋልና ክትከፍቶ ጽልልሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምቲ ማርያም ድማ አብልባት አቅሎ ነበረ ዝተባህለ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንህይወት ምእንት ኾነና አብልብና ከን አቅሮ እድል ክትበና ጎይታ ይጽልልሁ ጎይታ በኢየሱስ ክርስቶስ መንፈስካ አማከልና እግዚአብሔር አምላክ ከአይህ ጁን ሁሉ ሕሊፍና ንህበካሉና በስም ኢየሱስ አሜን ኢየሱስ ጎይታይ አምላክ ተመስገነ ይሁን እግዚአብሔር ረዲና በልኮምን መጀመርታ ሁሉኻትኩም ቋዕዳህን መጻኹ ሃሌሉያ ቅድሚ ሕጅ ገጽኩም ዘይራአና አጋይሽኩም ውን ቅድሚ ሕጅ ተራኸብና ቋዕዳህን መጻኹ ኢየሱስ ጎይታይ አሜን ቴንክ ዩ ጂሰስ እግዚአብሔር ረዲና አሎ አፍተ ዘሐለፈ ቃል አምላክ ክንመሃሮ ዝቀነና ጸሎት ዝብል አርእስቲ ምናልባሽ ነቶም ነዚ ምህሮዚ زي جمركمو حجي مبل حمشاي كفال بصينا لنا لو معت مبل حمشاي كفال لنا خنري كم فقاد املاح كابت زحلف قور بحلف እንዳበልኩም ተነግረኩም ክፍትኔ ተዘይ ኮይኑ ግን እዚ ንኩላህና ዝምልከት አርእስቲ ስለዝኾነ ክትስዑብኒ ቀሊሊ ማለት እዩ አምላክ ይባረክ ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ አፍተ ዘሐለፈ ሰንበት كنرأي خلنا قال أملاخ حدا نجرينا بوت جسنا لو ما أنت دما نزل لو ما أنت صلوت زبلار استحزاء مس يزله كنت نكفوينا أملاخ يبارك يسوع قويتاي صلوت أما صحف كدوس صلوت جدنتي مزي كبكر زي بلو بزي صلوت سي مدراقي مالتي صلوت مالت أبقى እግዚአብሔር መጽኻ ምልምላም ማለት እዩ አምላክ ይመስገን ከምቲ ሓደ ዘርኢ ወይ ከዓ ተኽሊ ብዘይ ማይ ህይወት ዘይብሉ ወሓዚ ማይ ክህልዎ ዝግባእ ጸሎት ድማ ወትር ክንጽልዮ ዘለና ግዜ ዘይግድብ ክንገብሮ ዝግባእና ነገር መጽሐፍ ቅዱስ ዝተኣዘዝናዮ ሓደ ትእዛዝ እንታይ እንደሕሪልና ጸሎት እዩ አምላክ ይመስገን ስለዚ ጸሎት ማለት ምስ እግዚአብሔር ምዝራብ እዩ እሱ ጥራሕ ዘይኮነ ህልውና አምላክ ናብ ህይወትካ መምጻእ ማለት እዩ ወይካ ኣብቲ ህልውና አምላክ ዘለዎ አው ምህላው ማለት እዩ ኣብቲ ህልውና አምላክ ዘለዎ አው ምህላው ወይካ ህልውና አምላክ ሲሕብካ ናባኻ መምጻእ ማለት እዩ አሜን ኢየሱስ ጎይታይ ስለዚ ካብቲ ሁሉ ንቡር ነገር ካብቲ መዓልታው ነገር ንገብሮ ፍሊዝ ዝበለ ህልውና አምላክ ግድነት አውሎ አምላክ ይመስገን ወናቱ እግዚአብሔር ንጸሎት እንታይ ይገብሮኒ እሺ ስለዚህ ብሎ بفلاي دما أتي بقويتا بيسوع كريستوس زلة صلوت እግዚአብሔር شللا يبلوني آمين نجركم يا قدم حج እግዚአብሔር شلل زبلو صلوت يلن آمين نا علماو صلوت يسمع እግዚአብሔር ناي زي آمن سب صلوت يسمعه ناي كله خصلي نزدلينا أملاخ እግዚአብሔር يسمعه أملاخ تمسكن يهون بمنتهي من لسلكا يحج تحطه نحن هنا ملسنا زي نفلت بينا يجيرو يخمل لسلنا زي نفلت انبر እግዚአብሔር سي زي سمعو صلوت يلن أملاخ تمسكن يهون آمين نابنت بقويتا بيسوع كريستوس زي آمن سب حرم عالتن እግዚአብሔር يتصلمو أنت እግዚአብሔር كفلت أكا يدلي الله بلو بزح سبكم يمش እግዚአብሔር يدليك انت اللخاسي انت اللخا يزبل سب أملاخ انتولوس كيقلت اللي يدلي الله بزغونه كمو زبلار أوشت اندحرالو እግዚአብሔር زسمعو زقاتتو نجر اندحرالو እግዚአብሔር أملاخ كم زي الله تبكريستوس يسوع زلوا كله نزل عالم هيوت هاللو سلزبل نزل سبز نزل عالم هيوت من انتخابه من يزقوان فلو وانجيلاوي نكريستوس فلت سب بزعبا قويتا يسوع ززاربو وبقلب بيلو مصحف قدوس ركبمو بزعبا قويتا يسوع كريستوس يفلت نابنت اتحوي سلام
ጎይታ ኢየሱስ ክርስቶስ የፍቅረካዩ ምስ በልካዮ ይስምብድ ጊዜ የበለኝ ይልኸድ እታ ድጸልያ ጸሎት ግን መልስ ያ ነራ ንሳ እሳያታ መልስ ብሩኻት እግዚአብሔር እዚ ሰብ እዚ ክምለሰሉ ዝደሊ ዘሎ ሓደ ነገር ኣሎ በርቂ መጽይፍ ተአፍ ደጉ ማህ ክብል ነጉዳ ክነጉዳ አፍ ደጉ ነጎድጎድ ክብል እግዚአብሔር አሎ ክብል ነው ሆም ይኮነና እግዚአብሔር ህይወት ዝህብ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እትበአይ ዘሎ ንሱ ኢሉ እትበአይ ዘአምን ንዑ እንታ ያለው ኢሉ ቃል አምላክ ናይ ዘለዓለም ህይወት አለው እንጂ እታ ናይ ዘለዓለም ህይወት በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ስለተረከብ በዝተፋላለየ መንገድ እግዚአብሔር ድምጹ ይስማዩ አሜን በወንጌላውያን ገሩ በአማን ገሩ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ዝፈልጥ በዚህ ስም እዚ ዘአምን ሰብ በዝተፋላለየ መንገድ بزي قدس قال أملاك تسمعها إذا ما عالت زي أنا عخا ما عالت مدحانيا أملاك تمسكني يخون آمين تسمع كلا ما عالتي نعخا ما عالت مدحانيا بركي تتسبك زي أبي راب بركي إلن نقوداي تدله زي أبي راب نقوداي إلن نفاس كاي تدله زي أبي راب نفاس إلن زي أبي رنزي أتوم نخال علامة يفتيرو آمين نخال علامة وانجيل كسبك يكونن سمعنا نفلت إن وانجيل بنقودا سمعنا نفلت إن وانجيل بزناب آمين زي أتوم نخالي تفتيرهم نحنا جن وانجيل أملاك كنا بتصح زي أبير الجاهبنا له أملاك تمسكنا يخون يسوع قويتاي كم زينا إلنا في تزحلفه سلاسة حالك زي 5 خوينو أب زهولك معرف 10 حدا أب زهولك معرف 10 حدا السنة يترسعوا صلوت زبل سلازو خنا نوعنا نقصلو زلنا أملاك يمسكن سلازة أبزهولك معرف 10 حدا تمرت سلازو خنا مصحف قدوس ندار أقوم موبايلكم دار أقوم كتمهارو يفك أدي آمين يسوع قويتاي أبزهولك معرف 10 حدا انتهي لنا موسى أزيو دخيمو انتهي كوينو نتهزبي انتهي كجبر كم حدر مالتي أزي من رئيو ويلنا حمو رئيو أبزهولك 10 شمونته أبزت ساعات 10 شمونته حمو موسى نزنجر ريو وزر 10 شمونته 10 شوعات غنب بيقدمه شعو نابزهولك 10 حدا من لسينا حمو موسى خابلو إذن السخات قبرو زل خانجر أي صبوق نيلو مخرح يزماتي إذن مخرج زنا موسى مسمت موسى من ينبلا لنا موسى مرح إسرائيل كوي نسرائيل زمرح موسى نتهزبي إندا فرد خلو سبيتو حيزو المتيو يترو نسبيتو حيزوها متيو سمعوا بزعبا موسى تصبوا له إسرائيلاوين مرح له بقى كينج كويني وخيد كان قالك هبو حدث يعرف يلو حمو يترو زخون زلو قالوا ندقون حيزو المتيو نموسى حيزو المتيو انتاي لو ترأس نقالوا نسبيتو ندقو أو انتاي بولون جزيه بولون نتسبعين حمو جزيه بولون أوليعس حتى ما علت بلعوه بلي أمسيت يوم دما كيدنا بسرعة يزبل لنا موسى ويو خسر حلوه نعوي تتصوعي أملاخت ما سكني هون سلازي يترو قريمات وزالن قرزيا نسبيتو جزيه بولو ندقو جزيه بولو سبزي إذا كمالو ليتي يخا جزء زاتو خمس راح وعيلو كابا قلقلوت وعيلو مالتي كما خرج كايلو وشو كما خرج كايلو بقى زيهم دحقو زخا حلقة 10 حلقة 10 حلقة 100 حلقة 50 نابلة نزيهم سرع أمو كابد خام كتقالها قلي خايلو تبقت مخرج وين سمعته بقى من مكر زيهم نقبرهم تبها هايلهم تجيرو من يخم إلو زبل دلله دمت من يزي دمتي حمو دمت حمو دنجي سلو እግዚአብሔር ዘሸከሞ ሸኸምሲ ምን ደንጊጽሉ ይብላለሁ حمو ደንጊጽሉ በቃ ሙሴ ካው ንቁሩ ብዕሪፉ ጠቂማቶ ንቁሩ ብዕሪፉ ነውሕ መንገዲ ምስተጓዓዝጉን ይብለና ነውሕ መንገዲ ምስከዱ ብዙሕ እዩ እንዳሰርሑ ምስከዱ ኣብ መንገዲ ሙሴ ላሕ ይሉ ብለና ቃል አምላክ ላሕ ይሉ لك سواء كمتم زمرهم دلو ما أنت ذهب كان لك مرت زبلة أنت ذهب كان لا مرت عرفت من قدي مرت نسوا لك هم أتوم كوين مريروا بقى
أنا ده ولدي يومي እግዚአብሔር يلو شو نزوم ذهب كاني أنا ولدكم من بعلق حزوم نعجن قتلني له يأخلني كم تلاقي كبرهم نعوم أنا يأخلني مخري نا يترب لك الله نحمو مخري أبي يبصحني أيوفر رايته ولا أنتي تقوم زي بقولوا ناي سبات مخري بلا الله ناي سبات مخري نتمنفسها ونجر أنت هيجبروني أي تأموني اتمنفسها ونجر بمنفسها ويخمكر زلوا بأملاخ يخمكر زلوا أملاخ زجمرك أملاخ يخودك زلوا أملاخ يمسكن موسى يقول نايسب حسب نايسب مخرخة أمي كألن دمت أجزاء بير هاي سمعن موسى زت الله أبتدون قال أتي نجزاء بير يحطه يتسلموا أجزاء بير كم زن يخونا له ما يسينا لنا أبتلك ببترجيرك وقعيو زبل دمت سمع يا أتومو مخرج زي أبير حيزوات يتسلموا مخرج زي أبير حيزوات حرم عالتكن مخرج سب حيزو نوح تقعيزو لا حيلة يلوش عنك زي أبير لا حيلة حجسي أخلني قتلني لو كم زي بالشعو أب زهلق معرف 10 حالة زهلق معرف 10 حالة هجي قبزت ساعات يوم جميرو موزي ناب زهلق بس يحمل له كن داي معرفات سجيرو مالتي سمعوا هجي معرف قدر 10 حالة معرف 10 حالة قدر 4 موسى دما وصيو ات እግዚአብሔር ዝበሎነት ህዝቢ ነገሮ ኢሉ ጀሚሩ له በቃ ላህ መስበለን እግዚአብሔር مسمارረ እግዚአብሔር ሓደ ነገር ነጊርዎ ات እግዚአብሔር ዝበሎ ሕጂ ات እግዚአብሔር ዝበሎ ናብ ህዝብ ከብጽሕለዎ አምላኽ ይመስገን እዚ መልእኽቲ እዚ ሒዙ እቲ ካብ እግዚአብሔር ዝኾነ ካብ ድምጽ እግዚአብሔር ዝሰምዖ ሒዝዎ መጽኦም ዚሉ ሽዑ كابتم عبيت هزبي 7 أكيبو أبزوري أتدنقان دو أبلهم إجزاء بهركا بدمنا وريدو نو تزاربو كابت أبل علي أزول منفس وسده أبل علي توم 7 عبيت أمبره كونخا منفس أبل علي أمس عرفه تنبيو لنا أملاخي مسجن حلقة 10 عين بني حلقة 5 عين بني جنرال كنبيك النيو بروغات سبز سرعو كل حلافنت تنبيت كم تسايكل دمص እግዚአብሔር تنبيت ማለት دمص እግዚአብሔር ሒስካ መምጻእ ማለት አምላኽ ይመስገን ስለዚህ دمص እግዚአብሔር የለናው አብት ናይ ሰብ حلافነት አው دمص እግዚአብሔር የለን አብት እግዚአብሔር ዘለዎ እግዚአብሔር ተዛሪቡ ሲሉ አሞጽ ዘይንበ መንዩ አንበሳ ጓዚ ሙኸ ዘይፈርሕ መንዩ እግዚአብሔር ተዛሪቡ ዘይንበ መንዩ እግዚአብሔር ልዕር ተዛሪቡ ተብጽሑ ኢኻ ነት መልእኽቲ بزوم سبز مرصوم ግን በቶም ዝተሐረዩ ቤትሮ ዝተሐረዩ ግን ድምጽ ከምጽ ይካሉን ሽዑ እግዚአብሔር ንዝኹል ሰብ ክትመርሐሉ እትኽእልሲ መንፈስ አባኻ ሓዲረ ኢሉ አሙሲ ሓዲሩ እትመሪሕነት አመነሩ ብላለኹ ኣብ ሓለቃ 10 የለን ኣብ ሓለቃ 50 የለን ኣብ ሓለቃ 100 የለን እትመንፈስ አበነሩ ለናሎ አሙሲ ኣብት ጸላያይ ዝባሃል ኣብት ድምጽ እግዚአብሔር ሰሚዑ ነቲ ህዝቢ تنبيت زمت أو نيرو تدمتي أملاخ يمسكن سلازك እግዚአብሔር ይሎ أنا نزخل سب كتمرحلو زخلسي أبا خام بير اللهو إذا منفسي أبا خا ينيرو كإلت نير كايو كتمرحو نز سبسي أبا خا كإلت أم بير نير إيلو حجكن 7 سبحر إيلو شو 7 سبحر خير إيه كايلو شو كابا خا منفس كوسيد إيلو كابا خا منفس وسيد كابا خا دما نخلاتهم تخجبرهم إيلو كما قلومي أملاخ يمسجن أموس يزنبر نقوله حزب زخون منفس أوتيو እግዚአብሔር مقيلو نقوله نتسبعة مريحنت ما أنت قبل أبتم 7 أمبرو يبلنا أملاخ يمسجن مبار نموسي لنا شعور ده تذكروا خونكم ملو فول 100 دحر نيرو 100% منفس ملو دحر نيرو نتوم 7 دحر يبوم كندي تعرف ولا نعو 30 مالتي قديلو خافت زنبرس قديلو تمرحنت ناب خلقوا تحليفوا والله أملاخ تمسكنا يكون كبرنا أملاخ يكون شو دمت እግዚአብሔር كسمع جميرهم اتوم سوسان شمون تندمان تايقوروا لنا تنبيو أملاخ يمسكن እግዚአብሔር كزارب سلز جمرة الساعتون قالك كموسى خوينهم كنبيو جميرهم يلو هاليلويا دمت እግዚአብሔር كسمع جميرهم بيناي بمنفس እግዚአብሔር دمت እግዚአብሔር بمنفس እግዚአብሔር يسمع برقات آمين دمت እግዚአብሔር بمنفس እግዚአብሔር يسمع بس منفس دمت خسمع جميرهم
ክልተ ካብኣቶም ግን ኣይመጹን ነይሮም ብለና ኣብታ ኣኼባ ኣይነብሩን ተኣኺባ ምስ ተወደስ ናብ ቤቶም ከዱ ብለና ከይዶም ክልተ ካብኣቶም ቶም 68 ሽዑ ተነቢዮም እቶም ክልተ ግን ኤልዳድን ሜዳድን ዝበሃሉ ኢሉ ቃል ኣምላኽ ኣብ ቤቶም ነበሩ ኢሉ ኣብ ቤቶም ከለዉ ድማ እንታይ ኮኑ ኢሉ ቃል ኣምላኽ ተነበዩ ኣምላኽ ተመስገነ ይኹን ሃሌሉያ እግዚአብሔር ኣብ ኩሉ ቦታ ኣብ ኩሉ ስፍራ እዩ ዘሎ ብሩኻት ስለዚ እዩ ጸሎት ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኮይና ክንጽልዮ ዘለና ኣምላኽ ይመስገን ስለምንታይ እግዚአብሔር ኣብ ኩሉ ቦታ ስለ ዘሎ ኤልዳድን ሜዳድን ድማ እንታይ ገበሩ ብለና ድምጽ እግዚአብሔር ሰሚዖም መንፈስ እግዚአብሔር ኣብ ኣቶም ስለ ዝዓረፈ ድምጽ እግዚአብሔር ሰሚዖም ተነበዩ ሃሌሉያ ስለዚ ድምጽ እግዚአብሔር ሰሚዑ ዘይንበ የለን ድምጽ እግዚአብሔር እንሰምዓሉ ድማ ሓደ ቦታ እንታይ ይብለኩም ኣለሁ ጸሎት ኣምላኽ ይመስገን ጸሎት ሃሌሉያ ሽዑ ድምጽ ኣምላኽ ሰሚዕና ንርእስና ዝኸውን ትንቢት ብዛዕባ ርእስና ክንሰምዕ ንኽእል ኢና ኣምላኽ ይመስገን ንህዝቢ ዝኸውን ድምጽ ክንሰምዕ ንኽእል ኢና ንውልቀ ሰብ ዝኸውን ድምጽ ክንሰምዕ ንኽእል ኢና ንማሕበር ዝኸውን ድምጽ ክስማዕ ይከኣል እዩ ሽዑ ንሃገር ዝኸውን ድምጽ ይስማዕ ይብሩኻት መንፈስ እግዚአብሔር ጥራሕ ይውረድ ሓንትስ መንፈስ እግዚአብሔር ጥራሕ ይምጻእ መንፈስ እግዚአብሔር ጥራሕ ንመቐል ሃሌሉያ ንሕና ድማ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስም ዘለና ብኡ ዝኣምንና ድማ ማሕተም መንፈስ ቅዱስ እንታይ ኮይና ይድብል ቃል ኣምላኽ ተሓቲምና ኢና ኣሜን ብጎይታ ብኢየሱስ ዘሎ ንሱ ብመንፈስ ቅዱስ ተሓቲሙ እዩ ዝብል ቃል ኣምላኽ ኣሜን ስለዚ ቃል ኣምላኽ አንቢብና ንርእስና ክንበ ንኽእል ኢና ኣሜን ንኻልኦት ቃል ኣምላኽ ክንነግር ንኽእል ኢና ቃል ኣምላኽ ከምዚኡ ክንብል ከለና ንንበ ኢና ዘለና ብሩኻት ንነግሮ ኢና ምንባይ ማለት ምንጋር ማለት እዩ ፕሬዝ ጋድ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኢልካ ምዝራብ ማለት እዩ ሃሌሉያ ተዛሪቦም ኤልዳድን ሜዳድን መንፈስ እግዚአብሔር ምስ ወረዶም ተዛሪቦም ነዝሪኦም ካ ዝቐኑ ሰባት ነይሮም ነዝሪኦም ዝቐኑ ኣገልገልቲ ነይሮም ኣብዚ ዘለውስ ከመይ ገይሮም ዝዛረቡ እዚኦም ቸርች ዘይመጹ ማለት እዩ ቸርች ዘይመጽእ ከመይ ገይሩ ብዛዕባ ቃል ኣምላኽ ዝዛረብ መንፈስ እግዚአብሔር እንድሕር ኣለዎ ሓደ መዓልቲ ክመጽእ እዩ ክዛረብ ግን ይኽእል እዩ ኣምላኽ ተመስገነ ይኹን ምስ በረሃሉ ናብ ቸርች ክመጽእ እዩ ስለዚ መንፈስ እግዚአብሔር ዘለዎ ሰብ ቃል ኣምላኽ ክዛረብ ይኽእል እዩ ኣብዚ ሃለወ ይሃሉ ኣብ ስራሕኩም ቃል ኣምላኽ ተዛረቡ ኣብ ትምህርትኩም ቃል ኣምላኽ ተዛረቡ ኣብ ቤትኩም ቃል ኣምላኽ ተዛረቡ ሃሌሉያ ኣብ መንገድኩም ኣብ ቤትኩም ኣምላኽ ተመስገነ ይኹን ምስ ዝኾነ ይኹን ፍጡር ቃል ኣምላኽ ተዛረቡ እግዚአብሔር ኣይክልከልን እዩ ክሰርሕ ታንክ ዩ ጂሰስ ኢየሱስ ጎይታ እዩ እምበኣር በዚ ቢልና ሎ ማዓንቲ ካብቲ ዝሓለፈ ዝጀምርናዮ ሓደ ሕቶ መልሲ ምእንቲ ክኾነና ንእሽተይ ቃል ኣምላኽ ርኢና ቀልጢፍና ክንውድእ ኢና ኣምላኽ ይመስገን ናልባሽ ሃሩር ከይኑ እውን ከይከውን ማዕፆ ክትከፍትዎ ትኽእሉ ኢኹም ወይ ከዓ ነዚ እንድሕር ወሊዕካ ኣሎም መርዋሓ ጽቡቕ ታንክ ዩ ጂሰስ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ከምዚ ድብል ኣሎ ወዝራ ሓደ ኣብ መበል 50 መዓልቲ ድማ ኩላቶም ሓቢሮም ብሓንሳእ ነበሩ ሃሌሉያ ብድንገትካ ከም ብርቱዕ ህቦብላ ንፋስ ካብ ሰማይ ደሃይ መጸ ነታ ኣብኣ ተቐሚጦሙላ ዘለዉ ቤት እውን ንብዘላ መልኣ እቲ መቃቐለ ልሳን ሓዊ ዝመስል ድማ ተረኣዮም ኣብ ልዕሊ ነፍሲ ወከፎም ከዓ ተቐመጠ ኩሎም ድማ መንፈስ ቅዱስ መልኦም መንፈስ ቅዱስ ክዛረቡ ከም ዝሃብዎም እውን ብኻልእ ቋንቋታት ክዛረቡ ጀመሩ ኢሉ ቃል ኣምላኽ ሃሌሉያ እንታይ ይብል ኣሎ ብኻልእ ቋንቋታት ድማ ክዛረቡ ጀመሩ እዚ ቋንቋታት እዚ ግን ብመንፈስ ቅዱስ ዝተዋህበ እንታይ እዩ ምልክት እዩ ኣምላኽ ይመስገን ብኻልእ ቋንቋታት ክዛረቡ ጀሚሮም ተኣኪቦም እንዳጸለዩ ከለውሲ ነቲ ግን እዚ ስኡልካ ተኣኪብካ ኣይኮነን ነይሩ ድምፂ ኣምላኽ ሰሚዖም እዮም ተኣኪቦም ነይሮም ድሕሪ 50 መዓልቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዚ ነገር እዚ ተስፋ ሂብዎም እዩ መንፈስ ቅዱስ ክሳዕ ተቐበሉ ካብ ኢየሩሳሌም ከይትወፁ ዝብል ትእዛዝ ኣለዎም እዞም ሰባት እዚኦም ተኣኪቦም እዮም ድጽበይዎ ዘለዉ ኣምላኽ ይመስገን ተኣኪቦም ጽበይዎ ኣለዉ ነዚ ተስፋ እዚ ስለዚ እቲ ተስፋ ትኽፍጸም ስለ ዘለዎ ከም ተስፋ እግዚአብሔር ደበኽ ኢልሎም ኣምላኽ ተመስገነ ይኹን ብኻልእ ቋንቋታት ድማ
እንታይ ክገብሩ ጀመሩ ይብለና ክዛረቡ ጀመሩ እጂ እቲ ምዝራብ እንታይ ለኩም ምዝራብ ወይ ከዓ ምንባይ ወይ ከዓ ምጽላይ ማለት እዩ ንኹሉ ዘመልክት ክትዛረብ ከለኻሲ በአፍካ ተውጾ ድምጺ ወይ ጸሎት ክኸውን ይኽእል እዩ ወይ ክትንበት ትኽእል ኢኻ ወይ ድማ ትጽልይ ክትከውን ትኽእል ኢኻ አምላኽ ይመስገን ስለዚህ እነዚህ ሰለስቲኦም ዘማልኡ ነይሮም አምላኽ ይባረኽ ምክንያቱ እቲ ምዝራቡን ምስ እግዚአብሔር ምዝራብ ስለ ዝኾነ ንሰባቱን ምዝራብ ስለ ዝኾነ እቲ ምንባዩን ከምኡ እዩ አምላኽ ይመስገን ሃሌሉያ ሓንተስ ድምጽ ክህሉ ኣለዎ ድምጺ ዝስማዕ ነገር ክህሉ ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ከምዚ ኢሉ ሽዑ ኣብ ትሕቲ ሰማይ ካብ ዘለዉ ኩሎም ህዝቢ ሕያወት ሰባት ኣብ ኢየሩሳሌም ነበሩ አይሁድ ነበሩ እዚ ዳሃይ ምስ ኮነ ብዙሕ ህዝቢ ተኣከበ በብዘረብኦም ክዛረቡ ሰምዕዎም ከዓ ዝብልዎ ጠፍኦም ኩላቶም ተገረሙን ተደነቁን ከምዚ ከኣበሉ እንሆ እዞም ዝዛረቡ ኩሎም ገሊኦም ዶ ገሊላውያን ዶ ኣይኮኑን ከመይ ኢልና ደኣ ኩላትና በበቲ ተወለድና ቋንቋ ክዛረቡ ንሰምዖም ኣለና አምላኽ ተመስገን ይሁን እዚ ቋንቋ እዚ ሓዙ ኣስሙሩላ ሕጂ እዚ ቋንቋ እዚ ዝስማዕ ቋንቋ እዩ ዝትርጎም ቋንቋ እዩ ነዚ ቋንቋ እዚ ዝትርጉምዎ ሰባት ኣው ኣለዉ ዝትርጎም ቋንቋ እዩ ብሩኻት ካልእ ሰብሲ ሰሚዑ እንታይ ክገብር ይኽእል እዩ ክትርጉሞ ይኽእል እዩ ምናልባሽ እቲ ድዛረብ ደሎ ግን ርእሲኡ ዘይትርጉሞ ክኸውን ይኽእል እዩ ዘይትርጉም ቋንቋስ ይዛረብ ክህሉ ይኽእል ንዑ ይትርጎመሉ ንኸውን ነቲ ካልእ ግን ይትርጎመሉ እዚ ቋንቋ እዚ ንኣብነት በትዛረቡ ኣብ ዘለዉ ኣዕራብ ኣለዉ እዞም ኣይሁዳውያን ግን ነቶም ኣዕራብ ብዓረብ ይዛረብዎም ነይሮም ብዛዕባ እቲ ሓያል ግብሪ ኣምላኽ ይዛረቡ ኣለዉ ኢሉ ኣምላኽ ይመስገን ተደነቁ ድማ ተገረሙ ገሊኣቶም ግን ተጠራጢሮም ብንጉኡ ድዮም ሰኺሮም ዞም ሰባት እዚኦም ኢሎም ስኽራ እንዲ ዋላ እዚ ናይ ብሓቂ ሃለውለውዮም ድብለሉ ካበይ ይመፂ እዚ ነገር እዚ እንታይ እዩ ዝኸውን ዘሎ ሓንቲ ነገር ግን ንፈልጥ እዞም ሰባት እዚኦም ብመንፈስ ቅዱስ ዝኾነ ቋንቋ ከም ዝተዋሃቡ ክትርጎም ዝኽእል ቋንቋ አሜን ክትርጎም ዝኽእል ንኻልኦሲ መልእኽቲ ክኸውን ዝኽእል ቋንቋ ተዛሪቦም እዚ ግን ብድሪኺት መንፈስ ቅዱስ እዩ ተማሂሮም ከይዶም ዘውፅዎ ቋንቋ ኣይኮነን ቀደም ዝፈልጥዎ ኣብ ዓዲ ክስተኸሉ ዝሰምዑዎ ቋንቋ ኣይኮነን መንፈስ ቅዱስ ከም ዝሃቦም እዮም ክዛረቡ ጀሚሮም አሜን መንፈስ ቅዱስ ከም ዝደረኾም እዮም ክዛረቡ ጀሚሮም ክንበዩ ጀሚሮም ብዛዕባ እቲ ሓያል ግብሪ እግዚአብሔር ክንበዩ ጀሚሮም አምላኽ ይመስገን ነዚኣ ሓዝዋ ሕጂ ነዚኣ ሓዝዋ እግዚአብሔር መጀመርታ ዘስተኻኸሎ ነገር እንታይ እዩ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 ብዙሓት ከም ትፈልጥዎ ብዛዕባ ባቤል ኣው ተጻሒፉሎ ብዛዕባ ባቤል ምድሪ ድማ ብዘላ ሓደ ቋንቋ ምድሪ ብዘላ ብሓደ ቋንቋ ብሓደ ንግግር ነበረት ኢሎ ምድሪሲ ኩሉ ሰብ ሓንቲ ዓይነት ቋንቋ እዩ ዝዛረብ ነይሩ ኩሉ ሰብሲ ይራዳዳ እዩ ነይሩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ከምዚ ኮይኑ ሽዑ ኮነ ብድማ ንምብራቕ ኣቢሎም ምስ ተጓዓዙ ኣብ ምድሪ ሲንኣር ጎልጎል ረኸቡ ኣብኡ ድማ ተቐመጡ ንሓድሕዶም ድማ ክላግዳ ጡብ ንስራሕ እሞ ብሓዊ ንድፈኖ ተባሃሉ እሞ ጡብ ኣብ ክንዲ እምኒ ፀብርኻ ኣብ ክንዲ ኖራ ኮነሎም ሽዑ ድማ ክላግዳ ኣብ ልዕሊ ገጽ ኩላ ምድሪ ምእንቲ ፋሕ ከይንብል ከተማን ርእሱ ሰማይ ዝጥንቁር ግንብን ንስራሕ ስምና ከዓ ነፀውዕ በሉ እግዚአብሔር ከዓ ነቲ ደቂ ሰብ ዝሰርሕዎ ዝነበሩ ከተማ ግንብን ክርእሉ ወረደ እግዚአብሔር ድማ እነሆ ኩላቶም ሓደ ህዝቢ እዮም ብመጀመርታ ግብሮም ከዓ እዚ እዩ ሕጂ ድማ ክገብርዎ ኢሎም ዝህቅንዎ ዘበለ ዝኽልክሎም የልቦም እምበኣር ማንም ንዘረባ ብጻዩ እንተ ከይሰምዕሲ ንዑንውረድ ኣውኻ ዘረብኦም ندبالق من تخي سماعو انتاي نقبر يلو እግዚአብሔር እቲ ምክንያት ግን እንታይ ምክንያቱ እንድሕሪልና ስምና ከነጸውዕ ስም እግዚአብሔር ሲ ሰብ ክርስዖ ኣለዎ ስምና ነጸውዕ እቲ ትምዝራብስ ንጽቡቕ ነገር አይነበረን ከተማ ንስራሕ ጽቡቕት ከተማ ኢልካስ ንምንታይ ስም እግዚአብሔር ክርስዕ
ስምና ነጸውያት እግዚአብሔር በዚ ነገር እዚ ባሃይበሎን እግዚአብሔር በትዝገብርዎ ዘበለ خل መንፈሳው ውሽጣው ትርጉም አለው ነገር ግን በትነምብቦ ብኡሞን ወሰዶ እንታይ አخሪዎ እግዚአብሔር ሲከም ድላዩን ገዛ ስርሑ እንደንበል ሰማይ ዝጥንቁር የሚሎም እግዚአብሔር ዝኽልክል እግዚአብሔር ከምዘይለ ምልክት ከሆነ እንትና ዓለም ሲ ስምና እንታይ ንግበር ኢሎም ነጸው ስለዚህ ብድሕሪ እግዚአብሔር ቋንቋ ዘበለ ደባሊቆን ንምንታይ እግዚአብሔር ደባሊቆ ኢሉ ተሓደ ንጻዩ እንተ ከይሰማው ከይሰማምዑ ምንት ተሰማሚዑም ዝኽል ክገብርዎ ዝኽሉ ብዙሕ ነገር ስለዘሎ ከይሰማምዑ ቋንቋም ተደባሊቆ ስለዚህ ዝተደባለቀ ቋንቋ ድሕሪ መርገም ዝመጽእ እግዚአብሔር በዚ ነገርስ ባሃይበሎን ክብለኩም ለለ ስለዚህ መጀመርታ እግዚአብሔር ሪቨርስ ድገበሩ አይኒ እንድሕሪልና ወይታ ኢየሱስ ክርስቶስ ነዚ ክብር እዚ መጀመርታ መሊስዎ ማንም ሰብሲ እንታይ ክገብር በትሰምዖ ቋንቋ እንታይ ክገብር ድምጽ እግዚአብሔር ክሰምዕ በሓደ ዝተቀደሰ ቋንቋ ብናይ አይሁዳዊ ቋንቋ ጥራሕ ዘይኮነሲ ኣብ ዓለም ዘሎ ሁሉ ሓንቲ ድምጽ ክሰምዕ ንሱ እንታይ ኢየሱስ ክርስቶስ መድሓኒ ምዃኑ እንት ክሰምዕ ብመንፈስ ቅዱስ ዝወሃብ ቋንቋ ሁሉ እግዚአብሔር እንታይ ዝገብሮ እዩ ሓንትስ ብዛዕባ ጎይታ ጥራሕ ይኹን አምላኽ ተመስገን ይኹን ንዝኾነ ሰብ እዚ ቋንቋ እዚ ወሃብኒ ደቂሱ ነይሩ ተሲዩስ ቻይና ኮይኑ ይትስእኒ ዝኾነ ሰብ የለን ከምኡ ዝበሃል የለን ንምንታይ ሞ እግዚአብሔር ሽዑ ንምንታይ ቋንቋ ቀይሮ ሓድር ግዜ እንታይ ክትገብረሉ ኢኻ እግዚአብሔር ቋንቋ ሰባት ዝቅይር ግን ብላ ኣለኹ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምክንያቱ እቲ መንፈስ እቲ ምስ መጸን ዓይንከ ክብረኒ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣነ ዝማሃርኩም ዘዘክረኩም እዩ ዝብል ቃል አምላኽ ይመስገን ስለዚህ እዚ መንፈስ ንዕዮ እዩ ዝመጽእ እዚ ቋንቋ እዚ ንስራሕ እዩ ዝመጽእ እዚ ቋንቋ እዚ ንምስክርነት እዩ ዝመጽእ አምላኽ ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ እምበር እግዚአብሔር መጀመርታ ዘስተኻኸሎ እንታይ እዩ መጀመርታ ዝተስተኻኸለ ኣብ ዓለም ዘሎ ቋንቋ እዩ አምላኽ ይመስገን ስለምንታይ በሓለ ቋንቋ ምእንቲ ክንሰማማይ እቲ እግዚአብሔር ምእንቲ ከይሰማምዑ ዘበለስ በሓንቲ ነገር ክንሰማማይ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ምእንቲ ክንሰማማይ ኣብዚ ኸድኩም ከድኩም ዓለም በጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘሎ ሰብ እንድሕር ኮይኑ ናግድን ይዝቕበለኩም ሓደ ቋንቋ እዩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘይኽብርከ ቀትለካ ክእል ገና ልሳንካ አይተለወጠን አሎ ገና ልሳንካሲ አይተለወጠን ገና ልሳኑ እንታይ አይኮነን አሎ አይተለወጠን አሎ ናይተሰብ እንታይ ገብረካ ሳይትፈልጥኒ በጎይታ በኢየሱስ ክርስቶስ እንድሕር ኮንካ ግን ወላ ባህልኻ ሓደ እዩ ዝመስሎ አምላኽ ይመስገን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ በዚ ነገር እዚ ክንሕጎስ ይግባአና አምላኽ ይመስገን ሓንቲ ነገር ስምዑ ሕጂ እግዚአብሔር ዘይሰምዖ ቋንቋ ኣሎ ድዩ ሕጂ ኣብ ሰብ ደረት ደለዎ እምበር ኣብ እግዚአብሔር ደረት የብሉ እቲ ቋንቋ ኢላ ንጽውዖ ዘለና ንሕናሲ ይብለኩም ኣለኹ فحزبلو እግዚአብሔር ስለዝኾነ እግዚአብሔር ዘይሰምዖ ቋንቋ የለን ቋንቋ ድምጽ ይዘበለ ሁሉ ኣብ እግዚአብሔር ይስማዕ ትርጉም ድማ ኣለዎ አሜን አባና ይትርጉም ዘይክህልዎ ዝኽእል እምበር ኣብ እግዚአብሔር ትርጉም ኣለዎ አይነ ቋንቋ እግዚአብሔር ሰምዕ ዘይሰምዖ ሎ እግዚአብሔር ገና ኣብ ልብኹም ዘለ ኸይውጽኹም በአፍኩም እግዚአብሔር ታይገብር ይልቃል አምላኽ ይሰምዕ ምሽ ድምጽ ልብ ይሰምዕ እግዚአብሔር ገና ብልሳና ከይወጽእ ከሎ ድምጽ ልብና እግዚአብሔር ይሰምዕ አሜን ስለዚህ ዘይሰምዖ ድምጽ የለን እግዚአብሔር ንእህታስ ትርጉም ይባ አይኔት እህታ በላዕ ቅድም ሰብ ወዳ አንዲኻ ይድብለካ አይ ትርጉም አይፈልጣኒ እህሲ ደህም ካዲሃ ወዒልካ ተሐጉስ ካዲሃ ዝብለለኻ አጋጣሚ ዲያ መጽሐካ እግዚአብሔር ግን ነዚያ ትርጉም አይድልዮኒ ይፈልጣይ አይኔት ይድብለሎ ዲክሽነሪ ገንጽሉ እግዚአብሔር እስከ ጽንዕ ኾንሪ አይና ትናታ ክስታይ ገለ አይብልኒ እግዚአብሔር በይና ከም ዝበልካስ ይፈልጥ ናይ ድኻም ዲያ ናይ ሓጎስ ዲያ ናይ ሓዘን ዲያ እግዚአብሔር ትርጉም አይፈልጣይ ብዘይ ንገር እህታ ይልሎ ቃል አምላኽ አሜን ስለዚህ እግዚአብሔር ሰምዕ አምላኽ ሰምዕኹ از ትርጉም አምላኽ ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ኣብ ጸሎት ዝሕግዘና ጳውሎስ ኣዚ ድማ ክንጥቀመሉ ዘለና ሓደ ብዛዕባ ቋንቋታት ተዛሪብሎ
እዚ ቋንቋ እዚ ዝትርጎም ቋንቋ ኣሎ ዘይትርጎም ቋንቋ ኣሎ አምላኽ ተመስገነ ይሁን አሜን ዝትርጎምን ዘይትርጎምን ቋንቋ ኣሎ ሓደ ነገር ግን ፍለጡ እቲ ዘለና ቋንቋ ዝተዋሃበና ቋንቋ ደረት ዘለዎ ቋንቋ ደረት ኣለዎ ድሕር መርገም ዝመፀ ቋንቋ ስለ ዝኾነ እንታይ ይብል ኣለኹ ደረት ኣለዎ ከምቲ ዝበልኩም ቅድሚ ሕጂ ጸሎት እንደጀምሩ ፈትንዎ እቱ ምስልካ ናብ ጸሎት ጸሊ ኣቢልካ ብዛዕባኻ ጸሊኻ ደቅኻ ጎረባብትኻ ኩላዛ ምድሪ አሜን እንታይ ኣሎ ብድሕሪኡ ብዙሕ ነገር ኣሎ ክጽልዮ ዘሎ አምላኽ ይመስገን ኢየሱስ ጎይታዬ እቲ ብመንፈስ ዝጽለ ጸሎት ግን እቲ ብመንፈስ ዝጽለ ምስ እግዚአብሔር እንዳተዛራረብና እንጽልየሉ ጸሎት እዚ ዓቕሚ ዝሃበና እግዚአብሔር ግን ይብል ኣለኹም በቃ ደኺምካ ስራሕ ሓሊካ ተሪተሲኻ ነዊሕ ክትገብር ትኽእል ኢኻ ነዊሕ ምስ እግዚአብሔር ክትዛራረብ ትኽእል ኢኻ ኢየሱስ ጎይታዬ ስለዚ ነዚ ነገር እዚ ጳውሎስ ከምዚ ኢልዎ ኣሎ ብዛዕባ እዚ ቋንቋ እዚ ኣብ ቆሮንጦስ ከምዚ ኢሉ ተዛሪቡ ኣሎ ምዕራፍ 14 ስለዚ ሎም አንተ ሓደ ነገር ተጋሂድልኩም ክንወጽኢና አምላኽ ይመስገን እዚ ኣብ ምድሪ ዋላ እኳ ንኣመንቲ ብዙሕ ሕቶ ዝኾነ ብዛዕባ ቋንቋታት ኣይነ ቋንቋ ምዃኑ ፈላሊኻ ሰኣን ምርኣይ ብዙሕ ክትዕ ከም ዝፈጥር ንርኢ ኣለና ዳርጋ ወረ ተሪፉ ኣብታ ማሕበረሲ ተሪፉ በቃ ዝም በቃ ስቕ ተወዲዩ ጽሊ ኣቢልካ ኣርእስ ዋላ ትመርሕ ኮይ ሂቡ ኣርእስስ ብምንታይ ኢና ክንጽሊ ሕጅኸ ወዲዩ እንካማይ ክብለካ እቲ ምስጢር ግን እንታይ ኢሉ ማዓንቲ ክጋሃደልና ያ አምላኽ ተመስገነ ይሁን ከምዚ ኢሉ ኣሎ ፍቕሪ ምዕራፍ 14 ካብ 13 ዝቐጸለ እዩ 13 ብዛዕባ እንታይ ተዛሪቡ ዘሎ ብዛዕባ ፍቕሪ አምላኽ ይመስገን ምክንያቱ ውህበት ብዘይ ፍቕሪ ውህበት ዘበለ ኩሉ ፍቕሪ ተዛዘይብሉ እንታይ ኣይኮነን ኣጸቢቑ ክርዳእና ኣለዎ ምዕራፍ 14 ክንበጽሕ ከለና ከይንዳናገር ማአንታ አምላኽ ይመስገን ሕጂ ናይ ፍቕሪ ኣርእስቲ 14 ግን ከምዚ ኢላ ጀሚራ ኣላ ንፍቕሪ ሰዓብዋ ኢሉ በቃ መወዳእታ እዩ ሕጂ ወላ ሓንቲ ክትገብር በቃ ካልእሲ ወላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልኒ ፍቕሪ ክሰዓብ ዘለዎ ነገር ኢሉ ሽዑ ከምዚ ኢሉ ንመንፈሳዊ ውህበት ምናና ግና ክትንበዩ ቅንኡ እቲ ብቋንቋ ዝዛረብ ምስጢራት ብመንፈስ ይዛረብ ኢሉ ሽዑ አሜን እዚኣ ቋንቋ እዚኣ እታ ዘይትትርጎም ቋንቋ ዝኾነ ሰብ ክትርጉማ ዘይክእል ምስ እግዚአብሔር ምስጢር እንዛረበላ ኣነን እግዚአብሔርን ጥራሕ እዚኣ ሕጂ ምስጢር እንድሕር ኮይኑ ክትርጉሞ ይብልካ ተተርጉሙ ደኣሞ እንታይ ምስጢር ኣይኮነን ብሩኻት ዝትርጎም ዘበለ ኩሉ ምስጢር ኣይኮነን ካብ ትግርኛ መን ሕለፍ ኢልዎ እንድሕር ምስጢር ደይኮይኑ ዳ ታ ክገብረለይ ብኻልእ ቋንቋ ንእግዚአብሔር ጸልየሉ ዝትርጎም እንድሕር ኮይኑ ኣነ ዝጽልዮ ጸሎት እንድሕር ስኹም ክትርጉምዎ ኽኢልኩም እዚ ቋንቋታት እዚ ምስጢር ኣይኮነን ብሩኻት ካባይ ዝሓልፍ ንኻልኣይ ዝንገር እንድሕር ኮይኑ ምስጢር ኣይኮነን እዚኣ እታ ምስጢራዊት ቋንቋ አምላኽ ተመስገነ ይሁን እዚኣ እንታይ እታ ኣነን እግዚአብሔርን ጥራሕ ቀጽልኩም ረእይዋ بقانق زارب مستير بمنفسي زارب هالو حركوا عيستو علوني مو نعملهم بر نسب أيكونن زارب زلو 4 نطبي بس مكت عيد اللي نهج نعملهم دزارب وند حركوينس من يخصها ترجمه عيد اللي نيو إذا نعملهم دزرب قانق سب كترجمه يدليوني إذا أهرب على ترجمه ملاقي مسكن من وين عيد اللي نيو آمين نغسل إتي تنبيت زنبقنا نسب زهالنس حج حزونا أي تنبيت ترجميزي نسب زهالنس زمرد زت أنا فينيتو ناي تنبيت كاز يعني قال عين التنبيت يلا تنبيت حرمتي أنت يزقبر سمر لن زنبق نسب يحنس يمعد زت أنا حجين بزعات تنبيت هيكون لنا مهر لنا قانق أصل زخنا ناوينا خندهم قانق أتات زارب نرأسه يحنس تنبيت زنبقنا نمحبر يزهنس سلازي كل خاتكم بقانقاتات كتزاربوا من هذا قنا ختنبه يفتل له إتا محبر من أنت ختهنت زترجم أنت زي كوينوس قابتي بقانقاتات زارب إت التنبيت زنبه يعب حجي كفافي لونا له خلته
اتقدامي وديو 4 نطبي إذا بمستيري سلازخوانا زترقو ما يكونن اتخال عينت قواقن نبلالو زترقوم قوان دحر كوينو زسمعون تزيلسي نمنتا خمو أما أكل ناسي قال قوان دحر تزاري بقى نمنتا يخونكم نمنتا يعبس سلازي فلالينا ينالنا زترقوم قوان لو خمتي أب قبرها واريات معرف كلتا زرعنا يو زترقوم قوان توهيبومي قالوا كا زي ترقوم قوان توهيبوم الله أملاقي مسكن أب قبرها واريات معرف عسرت له نكرنيليوس توهبهم أبيت كرنيليوس زنبرو كم زيلو له 4 بطرس جنا أزي قال زي كزارب كله أتوم نتقال زي سميعهم كلهم منفس قدوس وردهم لك خمت أب قبرها وريت عم أعرف كل تزورده منفس أبزم أحزاب زيهم كذا سي منفس وريدو إذا منفس زي مسورده أتوم كوجن جزرت زخانو مس بطرس زمتو أمنتي بقان قاتات كزاربون نعمله كمسجون سمعوا أمو أب أحزاب دم هي منفس قدوس لز فسسه تجرم بقى قان قاتات كزارب مسمعهم مس እግዚአብሔር ሚስጢር كزارب مسمعهم تجرمهم إذا قان قاز ترجم قان قا يكون برهان مس እግዚአብሔር زاربو نبورن أسب ممسو زمسجنوا نبورو مسجاناني thank you Jesus ስለዚህ እተን ቋንቋታት ፈላሊና ያናለና ታንዲ ምስጢር ምስ እግዚአብሔር ምዝራበ እታ ኻልይቲ ቋንቋ ግን በመንፈስ ቅዱስ ዝዋሃበካ ዝትርጎም ቋንቋይ አሜን እዚ ኽልቲዩ ግን ካብ ሓደ መንፈስ እዩ አሜን ክልቲዩ ብላለሁ ዝትርጎም ቋንቋ ካብ መንፈስ ቅዱስ ይዝመጽእ እቲ ዘይትርጎም ምስጢር ዝዛረበሉ ቋንቋ ድማ ካበይ ዝመጽእ ካብ መንፈስ ቅዱስ ይዝመጽእ ምንጩ ምልላይ አገዳስነት አለው አምላክ ተመስገን ይሁን ተማሂርካ ቶም ቋንቋ ህሉ ህሊ በስተፋላለይ አይነት ሰብክ ዛረብ ይህሊ ቋንቋ አምላክ መስገን ስልዩ እዚ ግን በመንፈስ ቅዱስ ዝኸውኒ ምንጩ ስብለኩም አለሁ መንፈስ ቅዱስ እዩ አምላክ ይመስገን መንፈስ ቅዱስ ጥራሕ ይሁን ምንጩ ዳአምበር ነታ ማሕበር ታይ ዝገብሪ ሓደ ዝትርጉም ቋንቋ እንድሕር ኮይኑ ይሃንጽ ይመክር ይምዕድ አምላክ ይመስገን مس እግዚአብሔር ምዝራብ ግን ትርጉም እግዚአብሔር ጥራሕ ይዝትርጉመው እግዚአብሔር ጭነቆት ትርጉም አሜን ስለዚህ በዘይ ዕረፍቲ مش بزي عرفت تصلي زبل قال أملا كل شيء أنت يكبروا تصلي كيف أتقوم تصلي أملاخ مسكين كيف أتقام تصلي زخل حيل منفس قدوس ترحي منفس قدوس إن رغبوا قانقوا مسك زيابير ننوح جزي خي تدرتنا أنت خنقبر نخلينا كنتصلي له نخل قانقوا يسوع كويتاي سلازي تنبيت نحر كوين بقانقوا خنبي نحري لا أنا بخالق قانقوا بشاينا خنبي لبز نحر بشاينا تنبيس من يخسم عني ترجم يبلوني له نزي باولوس تايز بالله كم واي تجبروز بالله دام ببنا خنكينا بقانقوا تزارب تنبيت زنبي عبي أهواتي حجنا بقانقوا تنا تزارب كون تزمت أكممو برأي وي بفلتات وي بتنبيت وي بمهرو غيره انت زي تزاربكم انت كتقمكم يو انت كتقمي انا بقانقواتات ناخاتكم سي بزيت فلتو قانق اندحر تزاريبه زي تقمو ነገር يبلون كتقم اندحر كوين سي تسمعوا ነገር كهللو او انت يالو بلالو رايلو او انت يالو تمهرتلو بروقات عبد سمع قانقوا انت يالو بلالو تمرتلو رايلو املاخ يمسكن أتصلوا شو عتن شو منت أتي ملخت زي فلت دمتي أنت على هاي خماني نوج زسلف أتي هو زي بلو مو دمتي زدي كم إني إمبلتا ويمسنقو زمسلة فليك أنا تات أنت زي هاي أتي بإمبلتا ويبمسنقو زك أنا خمي جرو يفلت كم خا نسخاتكم بتقان قطع زستو الجركم أنت زي تزاربكم كنزارب كلناسي بتسب كستو علو زخل أنا أنت زي تزاربكم سي ولا له مس نفاس كم تزاربوا يخم ترجم يقولون كزاربكم إلى أنا خم عندكم إلى بقان قطع تابزي بزيد فلتوا قان قطع هلو لو تزبل لك عمي هلو لو ينعهم أنا كو أمنا قري زارب زلوا أملاقي لني أنا اللي تزارب دلوا جن نفاسي لونه
بوسخ نزارار باين خلينا بتزوها بنا بتمنفس قدوس ذهبنا بتمستيرات نس እግዚአብሔር كنزاربولو ይልና ዝተዋሃ በና ቋንቋሲ ምዕለል ይኮነን ንጀበና ከተቀም አይከልኒ ንቡን መስተይሻይ ክኸውን አይከልኒው ምዕለሊ ክኸውን አይከልኒው ቅዱስ ነገርዩ ምስ እግዚአብሔር እንዛራርበሉ ቋንቋይ ብሩኻት እዚ ውህበት አምላኽዩ አምላኽ ተመስገነ ይሁን ኢየሱስ ጎይታዩ እቲ ትብልዎ ኸመይ ኢሉ ፈልጥ ኢሉ ኣብ ዓለም በበይን ዝኾነ ብዙሕ ቋንቋታት ኣሎ ርግጽ ዳይ ዘይብሉ ግን የለን ሓቁዩ thank you Jesus እምበአርሲ ክንጅምር ከለኹም ኢለኩም ምዝራብ እንድሕር ኮይኑ ድምጽ ዘይብሉ ዘረባ የለን ዘረባ ኢልና ክንጽውዕሲ ድምጽ ክህልሎ ካብ ኣፍና ዝወጽእ ነገር ክህልሎ ምእንቲ ክትርጎም أملاخ يمسجن أمبارسي أنا حسب إتدمسي كاب زي فلت نتزارب باربار كخونو إيه إتزاربون عي بارباريو كمود ما نسخاتكم نمنفسها وهبت اتقنوا كاب كونكم سي نمهناس محبر عزوزات كتكونوا دللهو بغانقوا قوانا انت تسأليهو منفسي يوز تسألي أمروي قنا بزيف رأيو ስለዚህ እትብቋንቋ ዝዛረብ ምትርጓሙ እንት ከካአሎ ይጸልይ እንታይ ዳዩ በመንፈስ ክጽልይ ግናኸ በአእምሮይ ድማ ክጽልይ በመንፈስ ክዝምር ግናኸ በአእምሮይ ክዝምር እንተ ዘይኮይኑስ በመንፈስ እንተ ባርኽካ እቲ ኣብ ስፍራእቲ ዘይተማህረ ተቀሚጥ ዘሎ ነቲ ንስኻ እትብሎ ካብ ዘይፈልጦ ከመይ ገይሩ ብምስጋና አሜን ክብል ይካአሎ አሜን ምእንቲ ክንብልሲ ብቋንቋታት ኣይትዘምር አሜን ምእንቲ ክንብልሲ بقانقاتات آيت النبأ زي أترجم أبروخان الزمالات أستوعبكم والله سب منفس خوينه زمر كله زمر يدلخ أنا بمنفس يد زمر دلخ ندحري لكم آمين كتبوا لي تقولونيهم كتمسكوني تقولونيهم أنا نرأسي يهلنا سقوان تلقوا نأخذكم جنزهان أيقونن زي ترجم قانقا كتزمر له أيقونن نما حبر كنزمر له ينخلينا نرأسنا كنزمر نخلينا بهدأت أنا خزمر خلي بقانقاتات بهدأت كتسأله خلي بقانقاتات زي ترجم يزبل الله آمين لازم زي ترجم من دحر كوينو جن كتسمعوني مو لا أملاك كتمسجنو آمين كتبلون دحر كوينو جن زستو القانقات تاني نقبر بتنفلتو قانقات بتخالص بتفلتو غيرنا ها تاني نقبر بلا الله نتسألي هاليلويا نخيد 10 شوعته نسخات صبو غيركا تمسجنا اللغة ادخل اغنايت هانتن حلف خلوخاتكم قانقاتات الزارب ايمو لاملاخ مسجنا له غناخ نخالقتون انت مهرسي ام محبر الف قانقا كابز الزارب حموش تقالات بامرك الزارب افتو له احواتي بامرو سبقت كنو بخف عدا هصانات كنو امبر بزعبا امروس قلعو يتكونو املاخ تمسجنا يكون اب حقي نزه حزب بخال بقانقوم سبات بخنافر قوانت غيره كزاربو مسناي زكوا اي سمعون يوم يبل እግዚአብሔር ዝብል ጽሑፍ አሎ ኢሳይያስ ምዕራፍ 28 ማለቲ ስለዚህ ቋንቋ ነቶም ዘይአምኑ ምልክት ይንበር ነቶም ዘአምኑ ይኮነን ትንቢት ግና ነቶም ዘአምኑ ምልክት ይንበር ነቶም ዘይአምኑ ይኮነን ደጊም ኩላታ ማህበር ሓቢራ እንተ ተአከበት ኩላቶም ከአቋንቋታት እንተ ተዛረቡ እሞ ዘይ ምሁራት ወይ ዘይአምኑ ሰብአው እንተለው ተጸሊሎም ዶ አይብሉኹን ዮም حطوا يحجزي ثلاثة نتغير له جناح كلاتهم أنت تنبيه أم حدا زي أمن وي زي مهر أنت لا كلاتهم يجنحوا كلاتهم يفردوا يوم إتأب بلبو تحب إدما يجلس أمه كم أون أملاخ أم أكلكم كم زلوا الناتنا جرى بقص وتدفيونا أملاخ كسجد إيو أملاخ يمسجن ثلاثة أم أكل محبر كنبه أملاخ تمسجن يقول نمنتاي نتزي أمن ملكتي لو هاليلويا نتزي أمن مستنبخا ويلي زابهر زاربالو بزعباي تزاريبو زابهر سي قال اسب زي فلطو نس فلطو غن تنبي تزاريبو يلكا املاح تمسكن يهون اتسبت انتي كخون خالي كهنت خالي املاح يمسكن بزي فلطو قانقان دحرنا حدا سب تنبيلو غن كمي غير يخترغمو كترغمو يكلني املاح يمسكن سلازي اصبيكم حز واحد زي ترغم قانقان دحر كوينو مستير مس እግዚአብሔር ይዛረበሉ ምስካል ሰብ ከዛረበሉ አይከልኒ እሞ ጳውሎስ አማ ሐበራይ ተዛረቡ ይዝብል ደሎ አይኮነን مستير مس እግዚአብሔር ምዝራብ ክንዛረብ ንኽእሊና any time
أب محبر يخون أب جزاء يخون أب زخونة يخون كي تخلكلنا بقى أنت هنجبر نخلينا كنت لين كن الزارب نخلينا حالا نقدر نفلت حجة معلن لقينا يكونن مزارب يكونن أملاخ يزارب دلهم بس خي خلي تسمع هذا الخمر زارب كله كله ساكنني أنا تسب نقوم يكونن هاليلويا يسوع قويتايو أملاخ تمسكن لهم سلازي قانقوا نتوم زي أمنو أيكونن دقيم كلها محبر حبيرة أنت تأكبت إلو كلهم كأب قانقوا أنت تزاروا أمو زي مهورات وي زي أمنو سبعة وأنت لو تسألي لهم دعاء يبل حقوي زي سمعوا سلازخونه ولا قدية يقولون إذا نجرزن عو ولا حنت قدية يقولون يسوع قويتاي إسرائيل شو عتن بقانقوا زارب أنت لو كلته أنت بزعوها سلسة خوين أمو ببتارا يزارو إذا عينت قانقوا زي إذا زترقوم قانقوا زترقوم من دحر خوينو زتسلت صلوت نصلوت زي كونس زترقوم قانقوا من دحر خوينو مستزربيلو انت يقولو كلته وي سلسة خوينو ببتارا يزارو حدا خا انت يكبرو يترقمو أملاق مسكن زترقوم قانقوا من دحر خوينو زترقوم قانقوا من دحر خوينو سنسرعت غيركم تنبيو يزبللو سنسرعت غيركم تايغبرو تنبيو سنسرعت غيركم تزاربو ازب زعبا زرباي سنسرعت غيركم تصليو يكون نزبللو هدي الكم بزعبو يكون ندزارب دلو بروخات بزعبا تنبيت زترقوم قانقوا ايزي زترقومون دحر زي الليل وشعو نغتسل أنت بقى قاز زارب أبتا محبر السق يباليلوس نرأس ترجمي أنت زي البو إسرائيل شو مونتن جنا أنت بقى قاز زارب أبتا محبر أنت يكبر سق يبال نرأسنا أملاهن جنا نرأسنا أملاهن جنا أنت يكبر نرأسنا أملاهن جنا بو أي نبى زاربا قام قاز زي ترجم من حركوينو مس أملاهن أنت يكبر ولا حولوا يزارب ولا غسيلوا يزارب كم تزمت شو خوينو أفتح محبر مس أملاخ كزارب خالي فتح هوي زي أبيهر مسكن فتح هوي زي أبيهر thank you Jesus يسوع قويتاي ثلاثة كابتم تقميتهم زلونا حدث رأي أنت تقلت اللجنة تقدماي سقيبل كلاتهم أنتم مهارو كلاتهم معدوس كلاتهم بب حدا كنبيو يكالميو أملاخ يسي ناي سلام أملاخ مبر ناي زرقرق أملاخ أيكونن أمو أتم منافس نبيات نتم نبيات يجزئوهم يوم أنا إزبلز كابخا يبلنيو ناي بحق خاب أملاخ زمت أمل اختن دحر كوينو كاب أملاخ تنبي كاب أملاخ زمت أمهال مل اختن دحر فليتو قدميخا أنا يدزارب قال يبلني تجازيو بتمنفس تجازيو والحين زي أبير يزارب كم زلوا يزامن أنا زبلت كابها مواد دريك ولا نتنبيت أملاخ تمسكن يهون أملاخ سيل وشعو ناي سلام إمبر ناي زرقرق أملاخ أيكون أمو أتم منافس نبيات نتم نبيات يجزؤوا ميم كم تأب كلها المحبرات قدسان زق برزلو إلو أنست أم محبر كزارباي تفقد لني أمو سقبلا كم تحجز بلو دماء جزاء نسبيتي كم محبر مزراب نوري أمو قال خبرة أنت كم مهارة أنت دليا أبيت نسقوتن يحتتا ثلاثة شدشن ويس قال أملاخ دو خباخاتكم يزوت ويس أباخاتكم ترايديوز بس هي حدا نرأسو نبي ويس منفسه وخمسون أنت مسألة أزيز حفلكم زلخو نيجزي أبير تأزاز مخانو يفلت اتخفلت أزيد اللجنة هيفلت وراح أنت زمت صلوت يلن سبت أو يلو بزعباز نجرزي بزعباز تبهله سرعات يقول لهم أو يمزبلوا بقان قواتات يمززاربوا تفقيد لنا يبروخات بقان قواتات مستير مسك زي أبيهر كن الزارب تفقيد لنا نمتى كخصم على خا أنا نتصليه أنا أملاخ نسي نقع مستير توابن نتاي خبر الكالاتي حتى أنا كم دي أجير إن أخو إلى قال خبلسي نتاي كعبس الكائن زعبسو يقولون بروخات أيت نمتى نادل نمتى يوم كسمعنا دل يوم ضم بزعوا قام قازح حمين
thank you Jesus أملاخ تمسكني حجي أبتا قندي خبز حزد له بزح له تقندي خنا نقرأكم زد له حجي رأيوا إذا نفس وقفكم تسمروا لكم كم زيلو ثلاثة شعتين أحواتي سلزي كتنبيو هارر بلو بقوان قواتات مزراب دما بقوان قواتات مزراب دما ده أبناتكم كم مخيلون بر أبناتي كم يلا أي تخلكلوا يا عدل do not forbid ولا يتخلكلوا بالوا جن أي تخلكلوا يا أي تخلكلوا سكب بخالق أنقوا رأيوا ولا بمحرنيا أربعهم دلوا كلها نفلت أصله هون ويبي إنجليش كا do not forbid يقولوا لهم ناتي أي تخلكلوا أي تكلكلوا كلتي حالي أملاك تمسكنيهم نعنا نحرقينه أي تكلكلوا أبزلنا بوان قواتات مزراب انتهي تقولوا أي تكلكلوا نتوم زخل كلنا أخي أي تخلكلوا أملاك مسكن يسوع قويتاي هاليلويا سلازي مستير مسك زي أبهر مزراب اتندليو زلنا نجاري بروخان منات بتنفل تقان قام مزراب نحن ونسل شو النايم نايم مخاحات النها كوخا قربا بتخا كلهم تسويها فرق ساعات كمان تودهم تخليها كله زعلهم دلو تسويها زينا سمع خايو تسليها شو ساعات تري خمسة أعتقدنا بايد مش دقيقة 10 دقائق خاتمه بوان قطعة مزراب كن حيل اللو بروخات حيل اللو نمود داتا أفتارومي معرف شو منتزلا أم بيبنا اتبمنفس مسلاي انتهي مخانو تردينا هاليلويا لما أنتي منفس تقبلنا خنوتينا أملاخي مسكن يسوع قويتاي هاي وزرع إسران شدشان منفس دماكم وندخمنا يدقفوي كمي غيرنا خنصلي خمز بقالنا عين فلتنينا سلازي اتمنفس بعلو يوم بزي نجر اهتا زلمنا املاخ يمسكن منفس جنا اتعوشنا زلو منفس اتبمعلت مدحان تقبلنا يا منفس دخامنا انتي بخانو يفلطوي ناي قنقو حصرت كم زلنا يفلطيو دحر مرقم زتولدنا مخاننا يفلطيو እዚ ድኻምዝ ብዛዕባ ናይ ሓጢያት ድኻም ኣይኮነን ብዛዕባ ዝገበርናዮ ሓጢያት ኣይኮነን ዝድንግጸልና ነጊረኩም የንሱ ሓጢያት እንተሎ ንስሐ ይፈውሱ ብድንጋጽ ኸውና ይክእልኒ ዋጋ ተኸፊሉሉ እዩ ሓጢያት ስለዚ ምንስሐ እዩ ሶሪ ምባል እዩ ኣምላኽ ተመስገነ ይኹን ምምላስ እዩ ሓጢያትካ ዘይምድግጋም እዩ ሓጢያት እንድሕራሉ እዚ ድኻም ኣይብሎን ይቃል ኣምላኽ ፈውሲ ስለ ዘለዎ መንፈስ ቅዱስ ግን انتي لنا خنصلي خم زلنا يزبل زلو انت عيني صلوت كنصلي خم زلنا صلوتنا من انت خلينا نوح من انت خون صلوتنا مس እግዚአብሔር مزرابسي انجوي من انت خنغبرو منفس قدوس يفلط يو سلازي نتبوشتنا نصليو صلوت نتمس እግዚአብሔር نصليو صلوتسي بزعوي يدزارب زلو نسو انتي غبروي يفلطو يو ترغمو يفلطو نسو زي ترغم قوانقا يلن اب እግዚአብሔር اباي زي ترغم قوانقا خلو خالي أنا حسرتنا يقوان قاخلوا ندغلي كل خدرجمو يكلني منفس قدوس جن كل يزترجمو دخام كاي يفلتيو كم زي تترجم نات كار ديكشنريس حصار مخانا صبيقو يفلتي እግዚአብሔር ስለዚህ በመንፈስ በውስጥና ጳውሎስ ኮሚሉ እንታይ ዳይሉ በመንፈስ ክጽልዩ ከለኹ በአእምሮ ድማ እንታ ከገብሬ ክጽልይ አምላኽ ይመስገን በመንፈስ ክጽልዩ ከለኹ በዚ መንፈስ እዚ ክጽልዩ ከለኹ ሲ በአእምሮ ድማ ክጽልይ ማለት كم يجرنا هنا بأمرنا نتلي እግዚአብሔር ይሰምዓኒ ከም ዘሎ ፈሊጤ ድዛረብ ማለት እዩ አእምሮይ ባዶ ኸውን ይኽእል ብዛዕባ ትርጉም ሓደ ነገር ግን ይፈልጥ እግዚአብሔር ይሰምዓኒሎ ዝብል እምነት ኣለኒ ዝብል ዘሎ አምላኽ ይመስገን አሜን እግዚአብሔር ይሰምዓዩ እዚ ፍልጠት ዝኽህልወና ይደልሎ ጳውሎስ ለማ አንተ እግዚአብሔር ዘይሰምዑ ቋንቋ የለን እህታ ቋ ይብለኩም አለኹስ እግዚአብሔር ይትርጉማ ይብሩኻት ይትርጉማ እግዚአብሔር አምላኽ ይመስገን ቀጽሉ ሹ ኸምዚሉ ንሱ ምንቶም ቅዱሳን ከም ፈቃድ አምላኽ ገይሩ ይልምንዩ መንዚ እቲ መንፈስ ነቲ ሓሳብ መንፈስ ውን እንታይ ምዃኑ ይፈልጦዩ ነቶም ንአምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩውን ተጸውዑ ግና ኩሉ ንሰናዮም ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ስለዚ እግዚአብሔር ኩሉ ነገር ካሪእዎ ኣሎ
ነገርካ ሁሉ ሪወሎ አምላክ ተመስገን ይሁን እግዚአብሔር ሲ አብ ጉዳይካ ዘይፈልጦ ነገር የለን ሓንቲ ነገር ግን አላ ሁሉ ሻዕን ስሕታ እቶም ንአምላክ ዘፍቅሩ ንአምላክ ተፍቅር ዲኻ ቦታን ጊዜን አለው እግዚአብሔር ንአኻ ዝኸውን ቦታን ጊዜን አለው ሕጂ ብዙሕ ጊዜ ኩሉ ንሰናይ አብዙ ዓልካ ወልካ ኩሉ ንሰናይ ናይ ሓስበዩ ቆጽረዩ ብዛዕቡ ይኮነ እንድዛረብ ዘሎ ኩሉ ንሰናይ ጊዜ ክኸውን ይኽእል እዩ ንእግዚአብሔር ዘፍቅር እንድሕር ኮይኑ እቲ ፍቅሪ እንድሕር አቀዲሙ ታዲለኩም ብዛዕባ ቋንቋታት ምክንያት ከይንገብረኮ እዩ ጳውሎስ ቅድም ብዛዕባ ፍቅሪ ተዛሪቡ بفقر غير خلكيلو ونعو ترينا نبقى نقام انت خينا اتوسي بفقري جبري ناملاخ بفقري معناته بسرته كينا لا لا غرنا نغورنا ጫማና نغورنا انت خينا خيد ጸليني ري انتو انت خينا بل نو نو فقري تقارصنا يا بروخات ጫማ እንዳገበርካ ይተቋርጽና አብ ስራሕ መስከትካ ይተቋርጽና ፍቅሪ አይተቋርጽና ዝብል ጽሑፍ አንቢኩም ዶ አይተቋርጽና ካብ ገዛ ካንቸለ ኸውጽ ምስበልካስ ካልእ ሰብ ዘይተፍቅር አይነት ሰብ ናትጸፋዓኻ ትኸይ ናትጻረፍካ ትኸይ ላይኩን ካን ትኸውን አይተቋርጽና ፍቅሪ አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ምዕራፍ 13 ብዛዕባ ፍቅሪ ተዛሪቡ ከም ድላይና ምእንቲ ኸይንኸውን ገዛ ምስተመለስኩ ክጽልየ ከርክቦልየ በቃ አውስ አይምልከትኒ እዚ ነገር እዚ ካልእ ሰብይ አነ ምእንቲ ኸይንብል ፍቅሪ ሒዝና ኢና ንወጽእ አምላክ ተመስገነ ብፍቅሪ ኢና ንብገስ ክንትስ ኸለናስ ብፍቅሪ ኢና ንትስብ ስለዚህ እቶም ንአምላክ ዘፍቅሩ ከም ምክሩ ድማ ዝተጸውዑ ሁሉ ነገር ተረፋሉ ወዲ ሁሉ ይዝብል አምላክ ተመስገነ ይሁን አብ ገዛ ኸለኻ አብ ደገ ኸለኻ አብ መንገድ ኸለኻ ሁሉ ነገር ንሰናዩ ሁሉ ንሰናይና አምላክ ተመስገነ ይሁን አብ ህይወትና በዘይ ፍቅር ንገብሮ ነገር የለን بقولت عند حرالنا ناي جدنينا بفقر خنجبر برخان مستملسكو خركبوا اللي هاي نبلينا نتصلون نتصلم بربوشتنا أملاك تمسجنيون أباس مستسقلنا نتصلم بر ماكينا نزورنا نتصلم بر أملاك تمسجنيون أبصرح نتصلم بر يسمعوا يدمتنا إجزاء تانا يسمعوا إجزاء قوانا يترجموا إجزاء أملاك تمسجنيون يسوع قويتاي كم زيلو شو كم مخروون تتصوعنا كله نسلنا يوم يدقفهم يلوس نتوم قدم زفلتهم نسو نبوز حسي بخروم تخون نمسلو ودخ مسلو قدم مدبهم نتوم قدم زمدبهم نعاتهم كا تصوعهم نتوم زتصوعهم نعاتهم دما أصدقهم نتوم زتصدقهم نعاتهم أخبرهم سلازو كله ندات قصرة يزخيد ندات قصرة يزخيد نقبرو زبل كله سي ندات قصرة يزخيد بروخات كسع بعس كسع بتخبر نبتصح كسعتنا يمود أتجزي كسع تمالي حليفوس نلما عندي تقي من نازل أملاك تمسكنيهم زحلفنا يو زبل كله تمالي زتجبر زبل أبي هوتنا صلاة تمالي زخونة يلما أنت زلنا أملاك يبارخ صباح كان يا أملاك تايكم نخونا ينفلتنا حتى نقرن قال أملاك يللو كخبرنا يو أملاك تمسكنيهم كخبرنا Thank you Jesus أبقدمينا نزخ برز النار أنا ينحقوس أمين كبر الله أبقدمينا بقول تايسوس لو من حرالنا صباح كبر الله أبقدمينا أمين ناي كبري قعزوي قعزنا تصفى زي بلو قعزوي كونن Thank you Jesus Hallelujah Thank you Lord كلنا هبزلنا ينتسب هبزلنا ينتسب أملاخي مسجن أملاخي مسجن Thank you Jesus كل خاتكم بقانقوا مسألة كي تخلكلو هاليلويا كي تخلكلو باسم يسوع منفس قدوس كم ذهبهم تبعي لله بقويتا بيسوع كريستوس إذا وهبت زي بمنفس قدوس يزمت آمين أزي وهبت زي بروغات بمنفس قدوس يزمت هاليلويا لومي نلبهم كتتابعوا يدلي عليهم ونلومي نلبهم كتتابعوا كم تبقى ما يدسألنا حنتي قام قالت وهباتك نعم بمدققام زمت كبري الله هاليلويا فريه زبالة ما أنت خطأ كاب إمنتك نكونها لنا أمين كاب إمنتنا نحنا فرحات هيكوننا إذا قلنا يدلو خنتا يكبلني كوسو خنتا يكبلني نو مستير مسك زي أبير تزارب نتعنى تعلق أملاك تمسكنا يكون نتعنى تعلقكم تبقوا بيسوع كريستوس زرخبنا يو حرنت هاليلويا إتأب أملاك زقربنا حرنت إت
حرنت ذهبنا منفس بارنت ذهبنا ናይ ዝኾነ ይኹን ጉዛት ምእንቲ ኸይንኸውኒ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ብሽም ኢየሱስ መንፈስ እግዚአብሔር ናይ እግዚአብሔር መንፈስ ኃይል ዝህብ መንፈስ ለማዓንት በዚ መንፈስ እዚ ክንሕተም ሞ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ቡኽን ማላለስ ክትረዳና ይጽልልኹም ብሽም ኢየሱስ ምብርባር ይኹን ይብላለኹ ምብርባር ይኹን እግዚአብሔር አምላክ በብዙሕ ድምጽ ዝሰማዕናዮ ሞ ዝተኸልከልና ቋንቋታት ዳስ ቆልካ ኮ ዝተባሃለ كترجم الله نمنتاي كترجم بروخات እግዚአብሔር ይተርጉሞ እግዚአብሔር ዘይጨነቆስ ስኻት ጭነቅ ብዛዕባ ተርጉም ብሽም ኢየሱስ ይፈታህ ልሳን ይፈታህ ብላለሁ አፍ ይከፈት ብላለሁ አፍ ይከፈት ልሳን ድማ ይፈታህ ብላለሁ ብሽም ኢየሱስ ክርስቶስ ብሽም ኢየሱስ መንፈስ እግዚአብሔር አምላክ ነግዚአብሔር መንፈስ ብሽም ኢየሱስ ኃይል ጸሎትኩም ከሕደስ ጽልልሁ እስከ ኃይል ጸሎትና ከሕደስ በሉ ኃይል ጸሎተይ ከሕደስ በሉ ኃይል ጸሎተይ ከሕደስ ብሽም ኢየሱስ መሕዳስ ይኹን ብሽም ኢየሱስ ዝረብረብኩም ዝሰልከኹም ኣለኹም ማእከልና በኢየሱስ ክርስቶስ ሎሚ መሕዳስ ይኹን ብሽም ኢየሱስ ተንበርኪኩም ክጽልይ ከለኹም እግዚአብሔር ይሰምዑ ተስፋ እግዚአብሔር አምላክ አይተቋርጽኒ ብሩኻት ኖ ፍቅር አምላክ አይቋርጽኒ ብሩኻት አይቋርጽኒ አምላክ ተመስገነ ይሁን እግዚአብሔር ይሰምዑ ጸሎት ይሰምዑ እግዚአብሔር ጸሎት ጻድቅ ይሰምዑ እግዚአብሔር ጸሎት ጻድቅ ይሰምዑ እግዚአብሔር ይሰምዑ Thank you Jesus سمعك እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ይሰምዕ ሃሌሉያ ይሰምዓናዩ ሃሌሉያ እግዚአብሔር ክትርጉም አይጭንቆኒ እግዚአብሔር ሃሌሉያ Thank you Jesus Thank you Lord Thank you እዚ ዝገበረ አምላክ ከነመስግኖ ኢና ምስ መዘምራን ኮይና ነዛ አምላክ እዚ እንዳመስገናዮ በመንፈስ ክንምላይና ሃሌሉያ መንፈስ ክመልአናዩ መንፈስ ሓጎስ ክመልአናዩ ተስፋና ከሕደስዩ ብሽም ኢየሱስ መዘምራን ናብዚ ክትመጹ ይኹም Thank you Lord